النية باش وإخلاص بناسيا إخلاصه ما بست اب إخلاص أوا آرمانجا مروفي اب هر گوتنو کارکی کنار خوده بد و اوه ایکج شرطت قبیل کرنا کارینه اجبر که هر کارکی مروفت کت جنایت قبیل کرن و خود خیر نادته اگر وی کاری اخلاص تدا نبد و او یه درست نبد و کار یه درست نابد اگر الدیف شریعتی نبد. آیت قرآنه خدای مظن ادبجت وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. يعني فرمان بتشتكي وانها تبوكرن اجبلي هندك و پرستنا خود بتنه بكن و بعبادتي قستا کناروی بکن و ریخو اج الشركه ورگیرنا باوریه و بکرنا نویج راببن و زکات بدن و او دین راست کو اسلامه. ابوه چنده اکش گرنگترین تایبتیت امتا اسلامه بوما اشکرات بد کو او امتا که ات بیرو باور و رفتار خدا پال ات دت سر توحیده و ریخو اج هر تشتک شرک تدابت یان حتی طاموی جبت سحکرن ورد گیرت. حديثة پیغمبري صلاف لبن ايك عن أمير المؤمنين أبي حفص عمر بن الخطاب رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله ومن كانت هجرته لدنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه رواه البخاري ومسلم. هردو إمامة مظن باب عبد الله محمد كر إسماعيل بخاري وباب حسيني مسلم كر حجاج قشيري أج أمير المؤمنين باب حفصي عمر كر خطاب قريشي خود جرازيبت ود گوهزن ادبجت من گوهل پیغمبر خوده بو صلاف لبن ادگوت هما کار اب انیتانه و هما هر مروفکی او انیت بو هیا یاوی کریه دل خو و جاهچی مشخت بوناوی بو خوده و پیغمبر وی بت اوی مشخت بوناوی بو خوده و پیغمبر ویه و هچی مشخت بوناوی بو دنیای که بت دا بگهته یان دا جنه که ماره بکت اوی مشخت بوناوی بوی تشتیه او بو مشخت بوی. اجوه حدیثه اد ایت زانین کو هر کاره که مروفت کت ادویت انیت السر بینت و جه انیت یه درست دله و شرط نین انیت با ازمانی بیتا گوتن بلکه یا درست او ات دلی دا بیتا آماده کرن. کار اب انیتانه و کار اگر یه باش جیبت بله انیت یا خراب بت او کار نایتا قبیل کرن بله معناوه او نینه اگر انیت یا باش بت و کار یه خراب بت او کار دیتا قبیل کرن نخیر ادگل انیتا باش ادویت کار جی یه درست بت. انیتا درست و اخلاص شرط که قبیل کرنا کاریا اج خدانی و شرط دی اول دیف کتاب و سنت بد. دو عن أبي هريرة عبد الرحمن بن صخر رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الله لا ينظر إلى أجسامكم ولا إلى صوركم ولكن ينظر إلى قلوبكم رواه مسلم. مسلم مش أبو هريري عبد الرحمن كر الصخري ود گوهزت ادبجت پیغمبری صلاف لبن گوت هندی خودیا نبرخو اتدتا لشت هوا و نشکلت هوا بلکی او برخو اتدتا دلت هوا.
و در روایت قدیده هر النك مسلمي اف حديثة ابرنگك تمامتر هاتيه دمت بجت ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم، يعني أو برخو اتدت دلت هوا وكريارت هوا. اجف حديثة اد اتظانين كو خير مروفي سرا كاروي الديف انيتا دلوي اد اتدان ادفت مروف خمي اج باقجيا دلي و درستيا انيت بخت اجبر كو دل دم باقجت بت و انيت صافيت بت كارجي باقجت بت و درستت بت. حسابا مروفي سرا باقجيا انيتاوي و درستيا كاروي جي اد اتا كرن ونين وكي هندك هزرت كان كو شرط باقجيا دليب تنيا. سي عن أبي العباس عبد الله بن عباس بن عبد المطلب رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم فيما يرويه عن ربه تبارك وتعالى قال: إن الله كتب الحسنات والسيئات ثم بين ذلك، فمن هم بحسنة فلم يعملها كتبها الله تبارك وتعالى عنده حسنة كاملة، وإن هم بها فعملها كتبها الله 10 حسنات إلى 700 ضعف إلى أضعاف كثيرة، وإن هم بسيئة فلم يعملها كتبها الله عنده حسنة كاملة، وإن هم بها فعملها كتبها الله سيئة واحدة. متفق عليه. بخاري ومسلم أجباب عباسي عبد الله كري عباسي ود گوهزن ادبیجت پیغمبر صلاف لبنش خدای خو ود گوهزت ادبیجت خود باشی و خرابی نویسینه پاشیوی او آشکرا کرینه و جهتشی دل خوب بره باشیه که و او نکر خدای مزن دوی النکخو بوی ابخیره که تمام نویست و اگروی او کرد دل خو و او کر خود 10 خیره حتی 700 و پتر دبوی نویست و اگروی دل خو بره خرابیه که او نکر خودویل نکخو دب خیره که تمام نویست و اگروی او کرد دل خو و او کر خوده و بگنه کبتنه ده نویست. اجوه حدیثه اد ایتا زانین کو زانین خوده دور الهر تشتکی گرتیه و او ابوی تشتیجی یزانای یمروف ادکت دلخو رحماوی گلک یا مزنو برفره و او خیره بو خدانی زیدت کت و گنه وکیوه ادهیلت. اج کلتور پیشیا ابو امامه باهلی خود جرازیبت ظلامك المزگفت دید چوب سجده و تکیرگیری اینا گوته توی بله اگر اوه المالات بایا ربیع کره خثیمید بجت هر تشتکی نبو کنار خوده بت ده پیچ بت و نامینت. اعمشت بجت عبدالرحمن کره ابو لیلای اب شوه نویجت کرن دم کسک چوبا اد جورا ویوه ویخو اد خوت بر دا بجن او ینوستیه. عبده کره ابو لوبابی اد بجت نزیکترین کس بریمتی اوه یش همیا پتر خوش پشت راست بکت. ابن ابی عدی اد بجت 40 سالا داود کره ابو هندی روجید گرتن و خلک مالاوی پینت حسیان اسپیده خارن خو ادگل خود بر و پریوه ابخیر اتداهندک فقیرا. محمد کره قاسمید بجت پترش 20 سالا من هوالینی محمد کره اسلمی کر من دیت جاره که وی نویجه که سنت البرچاوت کسکی کربت و چند جارا من گوهلوید بوید گوت اگر از شیابام نویجه سنت الجهه کی بکم هر 2 ملیاکتت من جی من نبینن از داوکم اج ترست ریمتیه دا
و وی مزلکک هبو اد چو جور و درگه الخود گرت و منت زانی اولویره چت کت. حتی روژه که من گوهل کرکی وی یه بچیک بو هات اد کرا گیری اد گوت اس یه بزار باب خوفت کم. اینا دیکاوی او جوه چنده پاش وبر من گوته اوه چیه؟ وی گوت باب حسنی اد چتت و مزلکه و قرآنت خوینت و دکتا گیری. و وی بچیکی او دید و جا یه زاریوی ود کت و هر جار بری اوش مزلکه در کفته با وی چاوت خود شیشتن دا چه نشانت گریل سر دیار نبن. و گلک مال هبون وی اب وشارتی خارن و جلک بود هنارتن و دگوتا قاصد خو هشیار بی بلا او نظانن کانه او کیه و خارنه و وان جلکا بوانت هنیرت. عبدالرحمن کوری مهدید بجت روژا اینیه از المزگفت ادرینشتم من وعظ الخلکیت کر. گاوا من دیته با خلک گلکیت آماده بوین کیفامت هات. و گاوا من دیت او ادکه من بو من نخوشد بو. اینا من پسیارا و چنده اج بشر کور منصوری کر. وی گوتا من او دیوانا خرابیه یا نچه و جا از نچومه. بشر کور حارثی دگوت دیرنین امروف پشتی مرنیجی ریمتیه بکت. حز بکت خلک گلک السر جنازوی حاضر ببن. تو نشیطان بکه یا شیرینی عبادتی حتی دو دیوارکی نایخی نافبرا خو شهوتا. وید گوت وصا باشیت خو وشیرن کان چواهین خرابیت خو ود شیرن. و گلک خود ناس هبون دمید چونت نویجه دا روندکت وان بسریادت هاتن خاره و اوی پرخ و پینت حسیا و هندک جوان بسالا اب شوی روندکت باراندن و جنکا ایک جوان اپرخ وی و بو و پینت حسیا خوده اخلاصات گوتن و کریارا دا اپرسق مهمیا بکت.